أمير المؤمنين جلالة الملك يود الحضور. جلوس. شكرا يا مولاي. أيها الوزير، ما الذي أقدم هؤلاء الولاة في مجلس الملك في غير موعد؟ نعم يا جلالة الملك، اجتمع الولاة لتقديم الشكر إليكم من البلدان المختلفة على صنعاتكم التي قدمتموها إليهم. صحيح، ولكن ما الذي أعجلهم عن الموعد؟ ساقتهم الحاجة إلى الاستعانة بكم في أمر هام يا مولاي. وما هي؟ ولو سامحت وأذنت لهم بالنطق عن قضيتهم يا مولاي. لهم الإذن. تفضل يا والي مصر. أصحاب السمو والجلالة، يا خليفة المسلمين، أنا وزيرك بالمصر. جينا نشكرك على الشان، وحدة الأمة الإسلامية، وحدة الصفوف المسلمين العرب والعجم، واهتمت بمجال العلم والأدب والمدارس والمساجد العمران. ربنا يديمك بخير المسلمين والإسلام. تفضل يا والي السعودية. يا صاحب السمو والجلالة، يا خليفة المسلمين، جئنا شن نشكرك بأنك وحدت الأمة الإسلامية ووحدت صفوف المسلمين العرب والعجم، ووسعت مجال العلم والأدب. فبنشوف اليوم المساجد المعمورة والمدارس المعمورة. أدام الله يديمك علينا ويديمك على الإسلام والمسلمين. تفضل يا والي الشام. صاحب السمو والجلالة، يا خليفة المسلمين، أنا وزيرك بالشام. جينا حتى نشكرك بأنك أحدت الأمة الإسلامية وحد الصفوف المسلمين عربا وعجما، وسعت مجال العلم والأدب. فبنشوف اليوم المساجد المعمورة فجينا ونشكر باليوم لله المساجد المعمورة والمدارس المعمورة. الله يديمك للفعل الخير للإسلام والمسلمين. تفضل يا والي العراق. يا خليفة المسلمين، أنا وزيرك بالعراق. جينا لنشكرك لنميت الأمة الإسلامية وخليتنا وحد عربا وعجم، وسويت الخوش وعن تعلم خوش وتعلم المدارس المعمورة بالمسجودة. شكرا يا مولاي. كيف تجرأتم على تغيير لغة القرآن وجعلتم فهمها صعبا عند الأذهان؟ أيها الوزير، لا أريد أن أسمع هؤلاء، أرحنا عن هؤلاء. هل تسمع الولاة الذين حضروا من البلدان العجمية؟ والنا بالغرب، تفضل. ما هي؟ تفضل. Assalamu alaikum everyone. It's a pleasure for me to hear. First of all, I'm really thankful to you that you have given me a chance to talk about something in front of all of them. And second thing is that I came from abroad and it's so difficult for us to understand Arabic language. I have a question for you that you want to know Arabic language, and each and every people and every country they promote their own languages. I want to know, and my question is that how can we promote the Arabic language, because we all are Muslims, and for Muslims the Arabic languages come first. I will be really thankful to you that if you make me understand how can we promote the Arabic language. Thanks. أنه شكركم
وتحدث عن المشكلة التي وقعت في بلده من حيث اللغة العربية. والينا في أفغانستان. تفضل. هات ما عندك. ښاغلي ولسمشر ته خپل سلامونه او نیکې هیلې وړاندې کوم. زه ستاسو والی یم په افغانستان کې. زما د راتګ مقصد او هدف دا دی چې د علي حضرت امیر څخه مننه وکړم چې زموږ لپاره بېلابېل او هراړخیزه خدمتونه ترسره کړي دي او هر ډول ستونزې او سختیانې پر ځان منلي. الله عز وجل دې ستاسو سوله زموږ له سره نه کړي او زموږ اړینه غوښتنه دا ده چې تاسو زموږ سره د عربي ژبې په خپرونه او راجولو برخه کې خپلې مرستې شریکې کړي، ځکه عربي ژبه د اسلامي نړۍ کلتوري او یووالي ژبه ده او د پرمختګ سبب ګرځي. الله دې تل ودان لره. والسلام علیکم ورحمة الله وبرکاته. إنه ليشكرك ويتحدث عن القضية التي سبقها أمير الغرب. والينا في فارس. ها قد جالس. تفضل. سلام و عرض ادب خدمت رهبری با صداقت، خادمی با صلابت، پیشوا و زمانداری مسلمان ها. من نماینده شما در سرزمین فارس هستم. سپاس و قدردانی خیش را از تلاش های ارزشمند و صادقانه جناب عالی در زمینه خدمت به اسلام و مسلمان ها و حراست از ارزش های اسلامی تقدیم می دارم. تشکر و قدردانی برای شماست که همواره و در همه حال در امر خدمت گذاری به اسلام و مسلمان ها از هیچ گونه سعی و تلاش گریگ نورزیده و زحمت ها و تکالیفی بیشماری را متقبل شده. قلباً سپاس گذارم و خواسته بنده از جلالت مآب این است که در راستای ترویج بخش و نشر زبان عربی در سرزمین فارس یاری من رساند و از خداوند منان دوام عزت، یاری و سلامت، تداوم حضور و تأثیر مستدام شما را خواهانم. والسلام. إنه لم يبين إلا نفس المشكلة. والينا في تركيا. ما هي قضيتكم؟ تفضل. Selamun aleyküm Halife Hazretleri. Türkiye'deki bir bakinenizm. Bugün sizleri başsız yıldır bir dünyayı ve milleti dilinde hitap etmekten Müslümanlarla birleştirdiğiniz ve ilmi teşvik ettiğiniz için teşekkür ederim. Allah sizden razı olsun. Eyvallah. إنه لم يبين إلا نفس القضية. والينا في الصين. ما هي قضيتكم؟ تفضل. Tenche, Muslim penche, washe chonko, chonko the Muslim penche the Islam chonko, chonko ran chonko, she chita peter. إنه أدى فرحه وشكركم ولم يبين إلا نفس القضية. والينا في باكستان. وأهل باكستان يحبوا العربية وعندكم المكاتب والمعاهد والمدارس الدينية. أهم أيضا ينطلقون من صيقات اللغات الأجنبية؟ يبدو أن الأمر كذلك يا مولاي. تفضل يا ولد. تفضل. सुल्तान मुअज़्ज़म इलाही वक़ार बंदा नाचीज़ के लिए ज़मीन पर अल्लाह के नायब से हम कलाम होने की सआदत हासिल करना इंतहाई पुरमसरत है। यकीनन उम्मत मुस्लिमा को दरपेश हर किस्म के मसाइल हल करने में जनाब की खिदमत काबिल कदर और काबिल तकलीद है। हमारा एक अहम मसला
अरबी ज़बान को फ़रोग़ देना है और इसी ज़िम्मन में माजी में कई कोशिशें की जा चुकी हैं, लेकिन कोई मुस्बित नताइज नहीं निकले। इसी सिलसिले में हम तमाम ममालिक के नुमाइंदे इस खिदमत को लेकर हाजिर हुए हैं कि सरकारी सतह पर अरबी ज़बान के लिए कोई ऐसा लायक अमल तय किया जाए जिसके नतीजे में अरबी ज़बान को सरकारी तौर पर एक रस्मी और हुकूमती तरीके पर काबिल तस्लीम किया जा सके। और हमारी कवी उम्मीद है कि आज जनाब के फरमान आली की बदौलत अरबी ज़बान की तरोीज मुमकिन होगी। शुक्रिया वस्सलाम। نعم يا جلالة الملك، قد تلقينا مثل هذه الشقاوة عدة مرات، التي وها قد اجتمعت اليوم جميع الوزراء ويلتمسون منكم حل هذه المشكلة التي لو لم نضع لها حدا ربما تفاقم وقضت على الفصحى. والأمر إليك يا مولاي. أيها الوزير، ماذا ترى في حل هذه المشكلة؟ الحل الوحيد أيها الملك، لا بد أن نجبر جميع هؤلاء الناس على العربية الفصحى، ومن لم يمتثل بأوامرنا فنعاقب عقابا شديدا. نعم، مناسب. لقد صدقني ظني بأن الملك لم يبلغ رشده. اخرج أيها المجرم، وما لك ولشؤون الأمارة؟ على رسلك يا مهلول، تكلم ماذا تريد، أنت حر في مجلسي، تكلم هيا. كيف تكون لغة العربية لغة العرب وقد سيطرت اللغات الأجنبية على لغتكم، وقد امتدت اللغات الغربية في لغتكم الفصحى، وقد اختلطت به اللغات الطنطانية والرنينية والصينية والإنجليزية، فماذا نستطيع أن نفعل؟ أيها الولاد، ربنا واحد ورسولنا واحد، ولغتنا هي لغة القرآن الخالدة، وهذه الدعائم التي بها قوام الأمة الإسلامية والبلاد التي فتحها آباؤنا وأجدادنا تحولت لغاتهم إلى اللغة العربية الفصحى كالمغرب والعراق والشام وتونس، وصاروا مرجع الأمة شرقا وغربا. وأنتم إلى متى تتمسكون بهذه اللغات العجمية واللهجات العامية واللغات العجمية المحلية؟ اخرجوا من هذه اللغات وادخلوا في رحاب العربية الفصحى التي هي لغة العلوم والحضارة والدين، ولتكن العربية لغة رسمية في بلادكم مع لغاتكم المحلية، واجعلوها فوق محل اللغات. اسمعوا أيها الأولاد، اجعلوها لغة التعليم والدراسة، وروجوها في أسواقكم وبلادكم، وهذا قرار من الملك حاسم من الملك، فمن خالف أوامرنا فلا يلومن إلا نفسه. وعاهدوني على ذلك، عاهدوني على ذلك. عاهدنا على ذلك. ما شاء الله.